ٺيڪ آهي دلاور خان، بابا سائين جي طبيعت هاڻي بلڪل ٺيڪ آهي. بابا واپسي ڪڏهن آ؟ الله خير ڪندو، سڀاڻي پهچي وينداسين. الله مهربان ٿيو اٿس، يار نئين زندگي ملي اٿس. سهڻي واپس اچي خير ضرور ڪڍجو. خير ته اڳ ۾ به ڪڍي ڇڏيو آهي، واپس اچي وري به خير ڪڍنداسين. ماشاءالله پوء ماشاءالله واه وڏي کي اسان جا سلام ڏئي ڇڏجو ٺيڪ آ بابا. ادا مان چاهيان ٿو ته منهنجو رشتو موسيٰ خان جي ڌيء سان ڪيو. پهرين موسيٰ خان کي واپس اچڻ ڏيو. هلي هن جي طبيعت ڏسي اچون. ادا مان نٿو چاهيان ته پوء توهان هلڻ شرط ئي منهنجي رشتي جي ڳالهه ڪڍو. وقت ۽ مناسب موقعي کي ڏسي ڪري پوء توهان چئي سگهو ٿا نه. ادا سائين توهان ڇا ٿا سمجهو؟ موسيٰ خان اسان سان مٽي ته ڪندو نه. بابا سائين اهڙا رشتا موسيٰ خان ڪو ڳولي به هٿ ڪونه آسي اوڌر تي. مولو تون ايڏي ڀروسي سان ڪيئن ٿو چوين؟ بابا مين اهو پيا کيندان ته ست راڄان چ تسان ڀلي نظر گهمايو، نه تسان ڪڻو پئسي چ وڌ ڪي نه عزت چ اوڌر تي. پجي موسيٰ خان ڪون ڪهڙي نانگ کاڌئي جو تسان ڪو جواب ڏيوي رستي ڪڻو اوڌر تي. مولو تون پنهنجي جاء تي صحيح آهين پر ايترو جلد راضي موسيٰ خان به ڪونه ٿيندو. بابا هن جو پنهنجو راڄ ڀاڳ آهي. هن جي پنهنجي حيثيت آهي. هو پاڻ کي ڪمزور سمجهي جلدي ها ته ڪونه ڪندو نه. ان کي راضي ڪرڻ جي لاء اسان کي پنهنجي محبت جا حيلا هلائڻا پوندا. ادا وارا توهان ڀلي محبت جا ساز ڇيڙيو يا موسيٰ خان جي آڏو وڃي محفلون مچايو پر مون کي هر حال ۾ اهو سڱ وٺي ڏيو. خبر اٿو راڻيء کان پوء منهنجي دل اتي ئي ريجهي آهي. ادا منهنجي محبت جو وري خون نه ڪجان. حاڪم خان تون پنهنجي دل کي پريم ۾ رک ۽ هي ارڏائي ڇڏي ڏي. باقي موسيٰ خان کي راضي ڪري ان کان سڱ وٺڻ منهنجو ڪم آهي. اهو منهنجو توسان واعدو آهي ته تنهنجو رشتو اتي ئي طئي ٿيندو. پر يار هاڻي توکي به پريم ۾ رهڻو پوندو. چالون وڌي ويون. دشمنن مون کي ۽ منهنجي محبوب کي جدا ڪرڻ جي ڪوشش ڪئي آ. پر مان به وڏو خودي ماڻهو آهيان. جيل منهنجو قاتل آ، انهن جي پرواهه ناهي. انهيء ڪري منهنجي محبوب جي وچ ۾ جيڪو به آيو، ان کي مان ڪتس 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 ڪتس. موئي خيران مون سان اهڙو ته ڪم ڪيو آهي جو ڳوٺ ۾ ڪنڌ کڻي گهمي به نٿي سگهان. جيستائين خيران کان انهي کان وڌيڪ جٺ آئون نه ڪندس نه، تيسين نڀاڳي ڪانه مڙندي. هم، هڪڙي اٽڪل آهي. ڇو نه انهي لاء ان چري کي استعمال ڪيان. ها، پوء ته خيران جو سڄي ڳوٺ ۾ نڪ ڪپجي ويندو، نڪ. پوء ته منهنجي سامهون ڪنڌ کڻي نه هلي سگهندي. نه ته نڀاڳي روز روز پئي مون کي تنگ ڪندي، ڪٿي هلڻ جهڙو ئي نه ڇڏيندي. هاڻي ٿي هن چري سان ڳالهايان. هل ري، اڄ ته دل ۾ قتل ڪرڻ جو ارادو رکي آئين، صفا ڌان ڌان ٿي ڪندي، ڌان ڌان. بچايا، خبر اٿئي ڇا آهي، جيستائين تو واري اها ڏائڻ چاچي جيئري هوندي نه، مون کي نه ٿو لڳي جو پاڻ ڪڏهن هڪ ٻئي سان کلي ڳالهائي سگهنداسين، نه ڪو. هل ري، تون مون سان کلي ڳالهائڻ جو ارادو ٿي رکين، پوء مان ماران يا بچان؟ بچايا، مان ته توسان روز کلي ڳالهائيندس، ڏاڍو منهنجو دل ڪندو آهي ته توسان مان کلي ڳالهايان، تون منهنجي سامهون بيٺو هجين، پر سوچ ته سهي، تو واري ان چاچي جو ڇا ڪجي؟ تون کلي ڳالهائين ته مان چاچي خيران کي زهر ڏئي ماري ڇڏيان تنهنجي ڪري. نه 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 چريا، هن کي مارڻو ٿورئي آهي، هن جو ته ٻيو بلو ڪرڻو آهي. ٻيو بلو؟ اهو وري ڪهڙو؟ خبر اٿئي، تو واري چاچي جو خير سان هڪڙو سٺو سٺو رشتو آيو آ. هل ته ان عمر ۾ پوري سان شادي ڪندو ڪير؟ آهي نه، مون تي اعتبار نٿو اچئي ڇا؟ آهي هڪڙو رشتو. اڙي انهي ويچاري ته ٻه ٽي چڪر مون کي منٿيون ڪيون آهن، ڏاڍيون آزيون نيازيون ڪيون اٿس ته مون کي اهو سڱ وٺي ڏي، هاڻي واندي آ نه. وڏو خوني آ، توکي شادي جو چيو اٿس، مون کي ان جو نالو ٻڌاء ته مان ان کي ڪتس ڪتس ڪيان، ڪتس ڪتس. اهون، ڇا ٿيو آهي بچايا، مون سان شادي ڪونه ٿو ڪري. هو چئي ٿو مون کي خيران جو رشتو وٺي ڏي، مهرباني ڪري خيران جو رشتو وٺي ڏي، ڏاڍي مون کي وڻي ٿي ها. هن عمر ۾ ڪو پوزي جو عاشق آهي؟ وڏي ڳالهه ڪري ڇڏي. پر اهو آهي ڪير؟ ڪنهن جي ٿي ڦتي؟ اهو تون به سڃاڻيس، پاڻ وارو اهو غلام قادر. غلام قادر؟ غلام قادر؟ ها ها اهو غلام قادر. خبر اٿئي ٻنهين جي جوڙي واهه جي ٺهندي. ۽ تنهنجي منهنجي جوڙي واهه جي ٺهندي. مان طوطو، تون مينا. طوطا بولي مينا ڪو تيون تيون تيون. طوطا بولي مينا ڪو تيون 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 تيون. طوطا بولي مينا ڪو تيون تيون تيون. طوطا بولي مينا ڪو تيون تيون تيون. طوطا بولي مينا ڪو تيون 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 تيون. بس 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 طوطا مينا پاڻ ۾ تڏهن ڳالهائيندا جڏهن اها وچ مان چٻت نڪري. ڪهڙي وڏي ڳالهه آ، انهي چٻ کي اهو چٻ ٿو ڏيون، ڀلي پاڻ ۾ وڃي تيون تيون ڪن ۽ اسان پاڻ ۾ چون چون ڪنداسين، چون چون. ڳالهه ٻڌ بچايا، اهو سڄو ڪم مان پاڻ ٺاهيندس. خبر اٿئي جنهن ڏينهن توکي مان پنهنجي گهر گهرايان نه. پنهنجي گهر گهرائيندينء؟ ها ها تون وات نه پٽ. مان توکي تڏهن گهرائيندس جڏهن مان غلام قادر سان پڪ ڪندس ۽ انهي کي پنهنجي گهر گهرائيندس. پوء تون رڳو ان کي پڪ ڏيارجانء ته رشتو پڪو آهي ها. پوء ٿي چئو نه؟ ها ها تون رڳو غلام قادر کي پڪ ڏيارجانء ته رشتو پڪو آهي. پوء غلام قادر کي گهوٽ جي جوڙي ۾ تيار ڪري پاڻ خيران وٽ وٺي هلنداسين. باقي خيران کي راضي ڪرڻ منهنجو ڪم آهي. سمجهي وئين نه؟ سمجهيس، سمجهيس. هاڻي ائين ڪر تون وڃ، مان غلام قادر کي گهرائي راضي ڪري ڇڏيندس، پوء توکي گهرائيندس. ٽيون، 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 وڃ جلدي ٽيون، ٽيون. ها ٽيون، ٽيون، جڏهن تون هتي بيهه ٽيون، ٽيون ڪر. شنڪو، صلاح ڏي، مائي خيران کان ڇوڪريء جو سڱ ڪيئن وٺان؟ اڙي ڪيئن وري ڪيئن، رات هلي ٿا رکون ٻئي مائي جي پيرن تي هٿ. الله هو ايمان ڏيندس ته پاڻهي ڏيندئي ڇوڪري جو سڱ، سو به يم يم ڪري. يار، سڱ گهرڻ لاء ڪو وڏو هجي، جنهن کي اڳيان ڪري هلون، جيڪڏهن اسان هلياسين نه ته مائي خيران کان پادر کائي موٽي اينداسين، اهو به بک تي. تارا، وڏو ڪو اهڙو ڪو تاڙ، جنهن کي اڳيان ڪيون، باقي يار مون کي ته ڪو ڪونه ٿو سجهئي. ڇو نه غلام قادر کي ٿا چئون، اهو به اسان جو وڏو آ. اٿئي بابي جي مهانڊي، جيڪڏهن هنن کي خبر نه هجي ها ته بابو ڪري پيش ڪيون ها. پيء نه، چاچو ئي سهي، هلي ڪيونس ٿا منٿ. اٿئي ڳالهائڻ جو اٺ، پر ارڪان صفا ڪونهيس، يم يم ڪري. ڳالهائينداسين اسان، هن کي رڳو وڏو ڪري پيش ڪنداسين. جيڪڏهن بازار گرم ٿي وئي ته پادرن جي منهن ۾ ڇڏي ڪري اسان نڪري اينداسين. ٿلهو متارو مڙس آ، پاڻهي منهن ڏيندو بک تي. تارا، پوء هلون؟ هينئر نه، رات هلي ٿڌي دماغ سان سمجهائينداسينس. ايترو آساني سان مڃيندو ٿورئي. اڙي ڇو نه مڃندو؟ ڪهڙو ان جي گهران ٿو خرچ اچي جو نه مڃندو؟ مڃندو. خيران جي سر ڏي خير هجي. امان تون به چانهه جو چڪو پي وڃ نوڪريء تي. اها نوڪرڙي اٿئي ته چار پئسا اچن ٿا گهر جو گاڏو هلي ٿو پر جي اها نوڪري به ويئي هلي نه ته وري ساڳو ئي بکان ڪاٽڻيون پونديون. ها مان وڃان ٿي وڃان پر اتي هينئر ريسياڻي ۽ سوني مون کي پير ئي ڪونه ٿيون کوڙڻ ڏين. حاڪم خان کان هر روز مون کي جٺون ٿيون ڪرائين. خيران جي سر ڏي خير هجي امڙ، ٻه ٽي ڏينهن تون به ساهي منجهائي اهو ڪم ڪر. جي مڙيون ته مڙنديون، جي نه ته پوء به مان وڃي تو واري ڊيوٽي سنڀاليندس ۽ تون وري مون وارو ڪم ڪار ڪجانء. زحمت، هاڻي تون نڪر جي ڪر، مون کي چاچي سان ڪجهه ڳالهائڻو آهي. تون ويٺي هوندينء چاچي سان مان ڳالهائي ڪونه سگهندس، تون نڪر جو نالو نه ٿي وٺين. هاڻي نڪر، دير ٿي ٿئي. امان، تون چوين ٿي ته مان وڃان ٿي، پر مون کي پڪ آهي ته اهي مون کي اتي پير ڪونه کوڙڻ ڏينديون. ادي، جيڪڏهن توکي وڃڻ اتي ڏکيو ٿو لڳي ته پوء مان وڃان؟ نه ادي نه، توکي ته هو مونجهائي مارينديون، مونجهائي. پوء تيري قابل ايندا ها ته وڃ نه. وڃان ٿي مئا، وڃان ٿي. تون ڇا تي ڇتو ٿيو آن؟ امان، تون به ڇو ٿي پئي طبيعت کان نڪرين؟ ڏکيو سکيو گذر ته ڪرڻو آ نه. وڃان ٿي امان، وڃان ٿي. تون به هن کي نه چئجانء، رڳو مون کي چئجانء. بابا کي به ائين چئي چئي سر ڪڍيوس، هاڻي اچي منهنجي پويان پيا آهو. وڃان ٿي. هل بندوق تنهنجو ڌڪا. چاچي، تو ۾ هڪڙو ڪم پيو آ، جي ها ڪرين ته پوء ڀلا ڦاتان کڻين. ڇورا، تنهنجو وري ڪهڙو ڪم ڦاٿو؟ آهي چاچي هڪڙو ڪم آهي، بس اهو ڪم تنهنجي فائدي جو آ. خيران جي سر ڏي خير هجي، منهنجي فائدي جو ڪم؟ ها چاچي، سوزادا تنهنجو فائدو آ. جي فائدو آ ته کڻي ڇورا ڳالهه ڪر نه. بس بس وعدو ڪر ته انڪار ڪونه ڪندينء. هاڻي وات پٽيا کڻي ڳالهه به ڪر. نه چاچي نه ائين نه، پر وعدو ڪر ته منهنجو چوڻ ڪندينء ۽ مان جيڪو فيصلو ڪندس اهو چوندينء مون کي قبول آ قبول آ قبول آ. اڙجي وياسين وات پٽي مان. ها با جيڪو تون فيصلو ڪندين اهو مون کي قبول هوندو. واقعي مائي جنت صحيح پئي چئي. اوزي لاهو نهر لاء راضي آ راضي. نهر هيڪ the جاري. خيران جي سر ڏي خير هجي. ڏينهون ڏينهن ڇوري جي وڃي ٿي ڪل ڇڙندي. ڪو الله چڱي ڪندس باقي مون کان ڳالهه چڙهي وئي آ. اچي امان هيٺ وٺ. بسم الله بسم الله رب سائين پنهنجي ٻاجهه ڪئي بسم الله پنهنجي ابي تي بسم ڪر خبر مجيب، دشمنن جي ڄاڻ هٿ ڪري رکي اٿئي؟ جي ڪمال خان، دشمنن جي پوري پوري ڄاڻ هٿ ڪري رکي اٿم. نه ڪمال خان نه، ايتري جلد بازي نه ڪر. پهريائين منهنجي زندگي جي خوشي ۾ اهڙي محفل مچاء، اهڙي محفل مچاء جي خبر پئي منهنجي دشمنن کي ته موسيٰ خان جي فولادي جسم کي انهن جي گولي ڪجهه نٿي ڪري سگهي، نٿي ڪري سگهي ڪجهه. محفل مچندي بابا سائين، ضرور مچندي، پر مان چاهيان ٿو ته اسان پنهنجي دشمنن جي لاشن مٿان به رقص ڪيون، رقص! ڪمال خان، تون محفل مچاء ۽ محفل مچائڻ جو ڏينهن ٻڌاء. ان ڏينهن تي دشمنن جا لاش رقص ڪرڻ لاء مان توکي آڻي ڏيندس. پوء انهن جي رت مان پير ٻوڙي ڀلي سڀئي رقص ڪجو. اهو هڪ راڪاس جو توسان واعدو آهي ڪمال خان، واعدو. ها مجيب، هاڻي اهڙو ئي ڪم ڪرڻو آهي، اهڙو ئي ڪم، جنهن سان دشمن جون وايون بتالجي وڃن. محفل جي رات مون کي انهن جو رت گهرجي، رت، جن منهنجي زندگي جو ڏيئو اجهائڻ جي ڪوشش ڪئي. هاڻي مان انهن جي رت سان ڏيئا ٻاري پنهنجي زندگي روشن ڪندس، تاڪه هنن کي خبر پئي، خبر پئي انهن کي ته موسيٰ خان جو وير ڪاريهر تي پير آ مجيب، ڪاريهر تي پير! ٻڌاء، ٻڌاء تنهنجو ڇورو ڪٿي آ؟ ڪنهن وٽ ٿو رهي؟ يقين ڪريو صاحب، منهنجو ڇورو منهنجي چئي ۾ صفا ناهي. دل ته چئي ٿي نڙيء تي هٿ رکي پيهان، جيستائين ڦٿڪي ڦٿڪي دم نه ڏين، نه ڇڏيان. مون کي ماري ڇڏ صاحب، مون کي ماري ڇڏ. اهو به منهنجي ڇوري مون کي جيئڻ جي قابل ڇڏيو ئي ڪونهي، ڇڏيو ئي ڪونهي. پوء اهڙا نڀاڳا ڇورا پيدا ڇو ٿا ڪيو؟ ڪهڙي خبر صاحب، ڪهڙي خبر ته وڏي لاء اهڙا پاپي ٿيندا. جيڪڏهن اها خبر هجي ها ته ننڍي هوندي ئي گهٽو ڏئي ماري ڇڏيان ها. اهو ٻڌاء ته تنهنجي شور هن وقت تائين ڪهڙا ڪهڙا ڏوهه ڪيا آهن؟ صاحب، مان هن سان گڏ ته ناهيان. مون کي ڪهڙي خبر ته ڪهڙا ڏوهه ٿو وتي ڪندو. سر، هي ائين پوڙهو نه مڃيندو. ٻه منٽ اجازت ڏيو ته ليول ۾ ڪري ڏيانو. سر. سڪندر خان، اسان پوليس جي اعمالن جي ڪري ماڻهن جو اسان تان ويساهه کڄي ويو آهي. سر، توهان کي خبر ناهي ته هي ڪير آ؟ هن خون ڪيا آهن، هي خوني آهي. سر، خون ته هن ناهن ڪيا، پر هي خوني مجو جو پيء آهي، پيء. ڇا هي مجو کي چوندو ته وڃي خون ڪر؟ اهڙو ڪهڙو پيء هوندو جيڪو اولاد کي چوندو ته وڃي ڏوهه ڪر؟ سر، پوء به پٽ جا ڏوهه پيء کان ڳجها ناهن هوندا. جڏهن پڇا ٿا ڪيون ته ٻڌائي ڪونه ٿو. سڪندر خان، اصل مجرم کي هٿ ڪر، اصل مجرم کي. هن کي ڇڏيوس ته هي وڃي. سر، هن مون هٿ ڪڍيو ٿي ته مجو ڪڏهن به پيش ڪونه پوندو. سال سڄو هن کي توهان ويهاري ڇڏيو، پوء به مجو پيش ڪونه ٿيندو. ڪنهن به پٽ جي سزا ڪنهن پيء کي نه ڏيندو ڪر. توهان وڃي سگهو ٿا. وڏي مهرباني سائين. تنهنجي لک لک مهرباني. ڏس چاچا غلام قادر تون اسان سان واعدو ڪر تون اسان کي جواب نه ڏيندين. اڙي هاڻي ڳالهه به ڪندو يا رڳو پيا واعدا وٺندو. هاڻي پنهنجو به مغز خراب نه ڪيو منهنجو مغز به خراب نه ڪيو. اڙي ڪارا، چاچو غلام قادر مڃيندو، هاڻي کڻي تون ڳالهه به ته ڪر نه. پڪ چاچا، مڃيندين بک تي. اڙي هاڻي دانگي کڻي منهنجي منهن تي گهمايو. ڪيترا چڪر چيو اٿمانو ته ڳالهه ڪيو، ڳالهه ڪيو، ڳالهه ڪيو. اڙي هاڻي خدا جي واسطي کڻي ڳالهه ڪيو. چاچا، منهنجي دلڙي خيران جي ڌيء تي اڙجي وئي آ بک تي. ڇا؟ چاچا ويهه ويهه، ٿڌو ٿي ٿڌو بک تي. پهريان پوري ڳالهه ٻڌ چاچا، پوء اڳيان وڏو ٿي هلجان. ايم ايم ڪري. هاڻي جڏهن دل اڙي آ، مان چوان ٿو ته خيران کان ان ڇوڪري جو سڱ گهران بک تي. خيران کان سڱ گهرندي؟ چاچا، اهو ڪم ته توکي ڪرڻو پوندو، تون ته ڇوڪري جي چاچي برابر آهين، بک تي. بس! چاچا برابر آهين. چاچا غلام قادر، هي توهان کي اوچتو وري ڇا ٿي ويو چاچا؟ اڙي بس ڪر، چاچا برابر آهين.